حق و پہلی و ودار چے قصہ ئے؟ نبشتہ کنگا بازیں چیزے زردے آترافاں تر و ماتر کن۔ بلے وہدے نبشتہ کنگے وہد کیت، داں ماچ گورک بی۔ من انچو گمان بی کہ کسے ءَ دو نلی چرئی منی ماتر ءِ ہمے نبشتہ نہ کتگیں مرک دابیں چیزانی سرا آس داتا۔ کار و روزگار، دزگٹی، کرونا زدگیں نوبت ءِ تہا کہ ہر کسا چو گوکا دپگے دپائیں۔ پدا رمضان ءِ ماہ و روچگی و تنساری و بے تمبلی یکیں ساعت ءِ سرا باراں۔ او عیدی ءِ رنگیں بے تبیں روچی ءِ بار سرا میلانکیں۔ ہمے عید نامیں نبشتانک کہ مرگے زدگیں مازلا بستہ و منی نگاہانی دیما مرمرانکیں۔ چوناہا وہدے ہمراہیا مردمے سما و سنچ کہ ودان کن، باز چیز چوناہا گوزیت و رو۔ بلے باز چیز پہ زانت مردم وت ہم یلہ دنت۔ منی گورا ہمے یلہ کرتگیناں چہ یکے واجہ عید انت۔ من چوناہا ہم زمانگا اے روچ ءَ سک باز ارزشت نہ داتا۔ بس پکنک و مچی زرتا۔ ہمے سوبا واجہ عید وہد ءَ دیم پہ کوہ دیم و کور دیمی گوں سنگتاں کندگانی اویریں موسمے نکشتا۔ نوکیں گد و کوشے سک باز کم واہگدار بوتگ۔ پہ ماتے گپتا عید ءِ ہاترا جوڑے گد دوتکگ و برے عید ءِ روچے پیسر گورا کتگ، برے عید ءِ روچے رند۔ بلے نوں یکے چہ وت ءَ در درآمدیں دیارے 3 سال بی کہ چول جنگا۔ ادا مات گون نہ انت و پہ من دگہ اڑاندے نیست کہ چہ آئی ءَ لاچار بہ باں، پہ وتا گد بدوچائیناں و کوش بزوراں۔ نوں پمیشکا چہ عید رنگیں چیزاں وتا دور داشتہ۔ پرچا کہ اصل جیڑہ ایش انت، عید ستر وشیں روچے بہ بی، بلے گوں مارا ہما جیڑہ کہ گٹ ءِ توک انت۔ پہ ایردستاں عید و مردہ شامی، موتک و شاتکامی درست یکیں رنگاں۔ پہ زور وتی و درآمدی ءِ بگل کنگ ءِ عید مراد بادی دیگ و حق و پہلی، اے چے قصہ ئے؟ پہ زنگیں دل ءَ اے عید ءِ مرگاپ و کور ءِ کشاں تالانیں گجانی مانا ءَ۔ نوں حق و پہلی و نوکیں جوڑے گدی ءِ گورا کنگ ءَ پہ مردم پرچہ یک روچے ءِ ودار ءَ بکن؟ بگندے منی پہم ءَ نئے، بلے گوں من چوشیں ودار سک تاوان باریں ودارے۔ من پہ کسے ءِ پہل کنگ و وشان کنگ ءَ یک بندوکیں روچے ءِ ودار ءَ نشت نہ باں، پرچا کہ اے زندگی کدی مرگ ءِ ہونڈ ءِ دپا بیت، ساہ بال بکن و کنٹ پش بکپی، اے روچ ہچ زانگ نہ داں۔ پمیشکا اے عید و مردہ شامی ءِ مراد باتی ءِ دئیگ ءَ دگہ ڈسے شوہاز بکنے۔ بروت دگہ پترے لگت بکنے۔ پہ من ہما شپ، ہما روچ، ہما جیڑہ، ہما کنٹ ءِ جتائیں سر، ہما داگی اندام، ہما تن مرگیں جاور، ہمساہگ ءِ چلہ آس ءِ نیستی، چورہانی شپاد پادی و درتہ پچی، چوشیں شد مرگیں نوبت ءَ گوں من گوں عید ءَ چہ رنگیں سیادی و سنگتی۔ او چوش بوت کن کہ کسے اے زنگ ءَ بجن کہ پیسرا دو دو جوڑا 8 8 میٹر کاٹنیں گداں گوں موتی اندام چیر داتا۔ بلے من پیسرا گوشت، لہتیں لاچاری و لہتیں پہ نزانتکاری بوتگ و گوستگاں۔ بلے نوں آ موسم ءِ سندا جتا۔ ہر شرپداریں کارست و سنگت و وتیگ و درآمدیں وتیگا بس ہمینچو گوشاں۔ چرے نابودیں مردکے نیمگا شمے ہر داتگیں زاہ، ہر گوشتگیں شگان، ہر کرتگیں بدیں کرد، بزاں کہ سوچنت ء بندیگ ابید ء اے روچ ء پہل بوتگاں و دیمترا انگت بوان بباں، پہ روشم ء پہل بوان باں۔ پرے گپا دگہ روچے ودار و بگل ماں بگلی پکار نہ انت۔ کل منظوریگا مبات اے رنگیں عید و مردہ شامی، نوا پرسیگیں دل بازار لوٹی۔ گڈسرا سورۃ الکافرون ءِ گوری دوئیں گالرداں اللہ ءِ باہوٹے۔ ولا انتم عابدون ما اعبد، لکم دینکم ولی دین۔